حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ نوکیں دور ءَ ہم بلوچستان ءِ سردار ءُ نوابانی پرائیویٹ جیل استاں۔ یک نیمگے ہمے سردار نواب مہلوک ءِ حقانی گپ ءَ کناں ءُ دومی نیمگا اشاں مہلوک غلام جوڑ کتگ ءُ بندی جاہاں آنی سرا لٹ ءُ کٹ کنگ ءَ انت۔ اوستہ محمد ءِ دمگ ڈیرہ اللہ یار روڈ ءَ کار گاڑی ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران بوتگ۔ موٹر سائیکل ءِ سواریں بیران بوتگیں مرد ءِ لاش اوستہ محمد اسپتال ءَ سر کنگ بوتگ۔ سوراب ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بیران بوتگیں مردم ءِ پجار عبدالکریم جتوئی ءِ نام ءَ بوتگ۔ آئی ءِ لاش سوراب اسپتال ءَ سر کنگ بوتگ۔ خضدار ءَ بے ایمنی ءُ گران نیادی ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف نیشنل پارٹی ءُ بی ایس او ءِ پجار ءِ نیمگ ءَ زہرشانی کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کچے ءَ بہر زرتگ۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ سروک میر شاوس بزنجو ءُ اے دگراں گوشتگ کہ خضدار ایمنی ءِ جاور نگیگ اَنت، لین ءِ لوڈ شیڈنگ زمیندار تباہ کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ اسمبلی ءَ وتی مدت ءَ سرجم کناں، گچین کاری ہم سال ءَ صاف ءُ پلگاریں وڑ ءَ باں۔ اگاں عمران خان دگانی سر ءَ در کیت، گڑا پیسرا آئی ءِ علاج ءَ کنیں، پدا گچین کاری کنیں۔ ما الیکشن ءِ مہم بندات کتگ۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ نواز شریف ءِ سزا دئیوکیں جج پارلیمنٹ ءِ دیما لوٹائینگ بہ باں۔ پارلیمنٹ ءُ عدلیہ ءِ بحران ءَ پارلیمنٹ ءِ دفاع کنیں۔ اے بحران ءِ گیش ءُ گیوار ہمیش اِنت کہ درستیں ادارہ وتی سیمسرانی تہا بہ ننداں ءُ کار بہ کناں۔ مدثر، ابھی بند کر دو یار، یہ اور گرمی کریں گے۔ ابھی بند کرو، میں جاؤں گی، پھر آن کرنا۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ عمران خان ءَ ادارہانی بدنام کنگ ءِ درستیں سیمسر گواز کتگ اَنت، نوں اے گیش اوپار کنگ نہ باں، ادارہانی بدنام کنگ ءَ عمران خان پدر بوتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ فیصلہانی سبب ءَ ملک عدم استحکام ءِ آماچ اِنت۔ بینچ جوڑ کنگ ءَ انجینئرنگ کنگ بوتگ، مزن وزیر ءُ سروزیرانی صوابدیدی واک ءُ اختیار اگاں حرام اَنت، گڑا چیف جسٹس ءِ صوابدیدی ءُ واک ءُ اختیار ءِ درچ حلال اَنت۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ وامانی پروگرام انگت ءَ سرجم نہ بوتگ۔ بنشون ءِ ردا I am F board ءِ دیوان ءِ شیڈیول شنگ کنگ بوتگ۔ I am F ءِ 17 مئی ءَ داں دیوان ءَ پاکستان ءِ معاملہ ءِ ایجنڈا ہوار نہ اِنت۔ اسٹاف لیول کولبند نہ بوگ ءِ سرا میان استمانی ادارہانی فنڈنگ ہم بہ بیت۔ کراچی شہر ءِ جتائیں دمگاں لین ءِ دراجیں ءُ بے جاریں لوڈ شیڈنگ بندات بوتگ۔ کراچی ءِ دمگ باغ کورنگی ءَ شپ ءِ ساعت 9 ءَ لین بند بوتگ اَنت۔ بازیں دمگاں کلاکانی کلاک لین نیست، لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک اثرمند اِنت۔ اقوام متحدہ ءِ رپورٹ ءِ ردا ہار ءَ پد پاکستان ءَ 8 لکھ مردم شد ءُ گژنگ ءِ آماچ اَنت۔ گوستگیں سال ءِ گڈی 3 ماہ ءَ سئے صوبہانی کوچگی دمگاں 86 مردم سنگین بحران ءِ دیمپان اَنت۔ گوستگیں سال ءِ بشی ہوراں سک باز اثرمند کتگ اَنت۔ بلوچستان ءِ 12 ضلعاں 16 لکھ مردم اثرمند اَنت۔ پنجگور ءَ ناہ باز پیدا بی، بلے سرکار ءِ نیمگ ءَ زمینداراں ریلیف نہ رسگ ءِ سبب ءَ زمیندار پریشان اَنت۔ زمیندارانی گوشگ اِنت کہ ما آمین ءَ باز تکانسر ایں کشے کہ، بلے اے مئے ناہ جوانیں وڑے ءَ قیمت نیاراں۔ مارا سرکار ہچ وڑیں ریلیف نہ داں۔ نرسنگ اسکول خضدار ءِ نودربراں زہرشانی درشان کتگ۔ نودربرانی گوشگ اِنت کہ اسکول ءِ پرنسپل جنوری ءَ کوئٹہ ءَ کورس کنگ ءَ شتگ، دومی پرنسپل ءِ آرڈر ہم بوتگ، بلے بازیں ماہ گوزگ ءَ پد اسکول ءِ ڈیوٹی نہ اتکگ۔ دومی نیمگ ءَ مارا اسکالرشپ ہم رسگ ءَ نہ اِنت۔ اگاں مئے لوٹ منگ نہ بوتاں، ما زندگ بند کنیں ءُ زہرشانی درشان کنیں۔ صحبت پور ءَ پٹ فیڈر کینال ءِ صفائی ءِ واستہ 62 کروڑ کلدار دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید شریں وڑے ءَ کار بوگ ءَ نہ اِنت۔ محکمہ ایریگیشن ءِ صفائی ءِ واستہ مزنیں مشینری جاہ ءَ کسانیں ٹریکٹر کارمرز کنگ ءَ اِنت۔ بلوچستان سرکار ءُ محکمہ ایریگیشن ءِ مزنیں نااہلی صحبت پور کچی کینال ءَ چہ آؤکیں ہار ءَ تباہ کتگ ءُ ہار ءَ پٹ فیڈر کینال ءِ نقشہ ہم بدل کتگ۔ اوستہ محمد ءِ گنداوہ نوتال دگ ءِ ہورانی سبب ءَ پرشت ءُ پروش اِنت، چریشی ءِ سبب ءَ ہمک روچ ویل پیش آیگ ءَ اَنت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ ٹریفک ویل ءُ دزی ءُ ڈونگی ءِ ویلانی سبب ءَ بازیں مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ گوستگیں بھوسہ ءِ پریں ٹرک چپی بوگ ءِ سبب ءَ ٹریکٹر دگ ءِ سرا چپی بوتگ۔ فیصل آباد ءَ پیٹرول ءِ نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ، گیس ءُ وردنی چیزانی نہاد ءَ ہم مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ سرین پروشی گران نہادی ءَ مہلوک ذہنی نادراہ جوڑ کتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ہمک روچ چیزانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی آنی گران نہادی ءِ اوشتگ ءِ نام زانگ ءَ نہ اِنت۔